السلام عليكم ورحمة الله وبركاته. يومية مريم معكم اليوم. جيتكم ب une recette de sardines, des rouleaux de sardines et des galettes de sardines. عجيجنات تاع السردين، وهنايا نديرو دي غولو نلووهم هما بالذات. pour cette recette il me faut des sardines fraîches bien sûr. نحبو السردين يكون كبير شوية، يكون كبير، نغسلو بيان سور كامل، نحيولو لي زاغيت، اون لي ديزاغيت كامل. اون بارتي نخلوها بور لي رولو، اون اوت بارتي نحطوها هنا بور لي غاليت. فوالا، ونحطو لهم الملح، اون لي صالي في زوج. وهنا باش نواسي لي غولاد هادي نحط ربطه تاع المعدنوس، غير لي فوي، ما نسحقوش لي تيج، لي فوي. ونحطو 4 غوس داي، 4 فصوص تاع الثوم، وحبه قارص نعصروها ونحطوها معاهم اون لي ميكس، اون لي ميكس. هنا قلت لكم هنا درت ديجا لو سيل. دوك هنا نزيد هنايا لو بيمون، الفلفل الحر شويه هكذا هذيك الثوم فوالا. وزدت فلفل الكحل فوالا. دوك نعجنو نواسيهم كامل مع هذيك لا بتيت فارس تاع لو بيرسي تاعنا. الو قلنا معدنوس غير لي فاي، و4 فصوص ثوم، وحبه قارص لي عصرناها. اون فالي ميكسي كامل، ونغ ان بتيت بات هكذايا. دوك نحط هنايا هادو خلاص درت لهم الملح، نحط اون بتيت فارس هكذا منا، وندورها هكذا فوالا. نحط هكذا، نزيد هكذا، نحطو كامل هكذا وندورها. لا بوغ افوار دو بو غولو لازم لكم غير السردين يكون خشين باش يخرجوا وشابين هكذا هكذا. ونعاودو نديرو لا ميم شوز، ونطول ونرمضوهم في لافارين ونقلوهم. هنا يسو بريزونط افيك اون سالاد، اون ليتو، شلاضه، تحطوهم dans une assiette de salade avec des rondelles de citron. وهاد لي غاليت يتحطوا avec une petite sauce tomate. هامليك نحط هكذا هكذا، نعمرهم هكذا. زيدي لو طروبياز حتى تكملوا لا فارس تاعكم مع لي ساردين. دوك نواسيهم في لافارين هكذا هكذا، ونحطهم هنا. نزيد الاخرى هكذا حتى تكملوا لوبيراسيون تاعكم. بون خلاص راني كملت مع لا بروميير روسيت اللي هي لي غولو دو ساردين. دوك نطيبهم نقليهم، وقعدت لي لا دوزيام بارتي نتاع السردين اللي قعد لي. الوغ هنا غسلته كامل، نحيتو لي زاغيت، نحيتلو كامل الشوك لي كو كامل، وهرستو هكذا شويه برك هكذا افيك الميمان برك. جي مي لا دو سيل خلاص. وهنايا راني حطيت هذيك لا ماريناد اللي درت بها، قعدت لي زدت لها هنا. الوغ انا بيزوان دو كيما قلت لكم الفلفل الاحمر حر، فلفل الكحل، والثوم هذيك، ولو جو دو سيترون سي تري امبورطون. جو دو سيترون يعطي له البنه فوالا. دوك هكذا نخلط كامل هذيك لا ماريناد هذيك. هايليك فوالا. دوك نستعمل يدي باش ندير لي بوتيت غاليت تاعي.
الوغ لي بتيت غاليت جو فيغ دي بتيت غاليت ونحطهم في الفارينه، نرمدهم في الفارينه ونقليهم. وما هادي تنتكلا بك اون صوص طوماط. اون صوص طوماط عندنا درت 2 طوماط، 3 فصوص تاع توم، فلفل الكحل، شويه الكمون، شويه زيت، اون فوي دو لوريي، شويه لو تان زعتره، وحطيتهم دبلت كامل الطوماطيش هذيك مع الحوال تاعها، وزدت لها اون بيل كويير دو كونسونطري طوماط وكاس ما، خليتها تسيغي تجوي بها ناكلو هاد العجيجنات. فوالا بسم الله. دوك ندير هنا دي بوتيت غاليت هكذا هكذا هكذا، نديرهم هنا في لافارين ونقليهم. كي نقليهم نعاود نولي عندكم نوري لكم لا فاست فينال. هاي ليك دي بوتيت غاليت هكذا، قيس même pas un œuf, une petite galette. Bon, si vous voulez faire plus grande, تقدروا. ها هاي ليك نرمدهم في لافارين ونقليهم. راني وليتكم بور لا دوزيام روسيت، لا روسيت تاع دي بتي كانابي ينفعوا في دي بتيت هكذا، دي بتيت وليمه، دي بتي زانيفرسير و دي بتي زابريميدي هكذايا. الو عندكم فوزاي بوزوان دو بان دو مي اللي تقطعوا افيك نومبورت بياس هكذا، تحطوا سكو فو فولي. ها تقطعوا هكذا افيك نومبورت بياس هكذا، دي بتي رون تقطعوا هكذا هكذا، وفير دي بتي ساندويتش. فوالا. الوغ هنا تسحقوا اون طابوناد دوليف نوار، الزيتون تنحولو لي نوايو تاعو وتحطوه دون الميكسور، تحطوه فيه شويه الزيت باش يمشي لكم، وتحطوا اون بتيت غوس داي، فصه تاع الثوم، وتميكسيوه وتحطوا له دو بتيت بورسيون دو فروماج. ها هاي ليك، ما تزيدوا لا الملح ما والو، مالح. هنا نسحقوا الزيتون الخضر، الزيتون الخضر بلا لي نوايو، ما عندهمش العلف الداخل، تحطوا كيف كيما هذه، تحطوه في الميكسور، تزيدوا فص تاع الثوم وتميكسيوه. هاوليك ما تزيدوا والو فيه. ونسحقوا هنا البيستو، البيستو هنا عندي قيس ربطه تاع نعناع غير الورق. vous avez besoin des feuilles de menthe وثلاثه فصوص تاع الثوم، 3 غوز داي، و لا فالور كاس تاع زيت زيتون تاع لاتاي، ان فيغاتي دويل دوليف، 3 غوز داي، اون كويير سوب نتاع اون بودر دو زقوقو، تعرفوه لي بينيون. الا ما عندكمش لي بينيون تحطوا لوز، مغرفه مغرفه ما تكونش معمره، و vous allez mixer tout ensemble. c'est-à-dire vous allez mettre les feuilles تاع لا مونت النعناع قبل في الميكسور، زيدوا توم، ومن بعد زيدوا الفيلي هذاك الكاس تاع زيت زيتون، vous allez la rajouter en filet هكذا. نتوما راكم تميكسيو وتحطوا الزيت شويه شويه حتى تكملوا، ومن بعد تزيدوا دو فروماج نورمالمون لو بارميزون. حنا ما عندناش بارميزون، حطيت دو غرويير رابي على فان. فهمتوا؟ الوغ قلنا قيس ربطه صغيره تاع النعناع غير الورق، زيدوا عليها كاس تاع زيت زيتون، كاس تاع لاتاي، 3 فصوص تاع الثوم، 3 غوز داي، اون كويير دو بودر دو بينيون. الا ما عندكمش لي بينيون زقوقو، حنا نقولوا هنا في الجزائر زقوقو، الا ما عندكمش زقوقو تحطوا اللوز، اللوز مرحي يعني اون بودر مغرفه. vous allez mixer tout ensemble، تحطوا وتميكسيو وتزيدوا الزيت كيما لا مايونيز، تحطوا وتزيدوا الزيت حتى تكملوا. على فا vous allez mettre هكذاك القيس ان فيغ هكذا كمشه تاع لو غرويير رابي، et vous allez encore remixer une fois. يعطيكم هذا.
ولا troisième recette اللي راح ندير هنا درت دو طون ناتور ولا الوين كي يكون بالزيت نحو شويه زيت قطروه. Vous allez l'égoutter dans une passoire. Vous allez rajouter une petite cuillère à soupe, une petite cuillère, pardon, à café, harissa maison ou la harissa du commerce, une petite pincée de poivre noir. Vous allez mixer كلش. Voilà. Vous allez mixer à la fin. Si vous voyez qu'elle est pâteuse, زيدوا la valeur de 2 cuillères de crème fraîche. هايلك. C'est bon. Et vous allez tartiner. Alors, أنا حطيت هنايا du fromage à tartiner. هاوليك. Fromage à tartiner. ومن بعد نحط هنايا la valeur d'une cuillère هكذا. Vous allez l'étaler sur le petit triangle هكذا. C'est pas un triangle. C'est une diagonale. هكذا. وتحطوا un autre morceau من الفوق. Voilà, vous allez voir s'il n'y a pas de... Vous allez تعبزوا هكذا شويه باش يكون هكذا. Voilà, et vous allez le laisser là. Voilà, ou vous allez refaire. هنا les ronds هادو نديرهم la taponade و chacun كيفاش نقرنيه. هاوليك. والاخر هادو نحط عليهم هذه لا فارس تاع لو طون. نحطها هنايا مي جو في لا ميت دون اون بوش ا دوي ونحطو اون دون كانولي صغيره كامل اون فا ميت لا فارس ونخرجو هكذا دي بتيت غوزاس هنايا. فوالا اي جو ريفيان بور il me reste un seul نوريهولكم على فان. Voilà, هامليك les قطعت بلا لومبورت بياس. Donc je vais étaler un peu de fromage à tartiner هكذا. Voilà. حتى نكمل. فوالا دوك نحط راني درت لو طون هذيك لا بتيت بريباراسيون تاع لو طون نحطها في لابوش وحطيت لا دوي ونخرج هكذا اون بتيت غوزاس هكذا ونحطهم هنا نكمل كامل. فوالا هكذا حتى نكمل اوبيراسيون كامل. فوالا يعني كنشوف. وي الوغ بور لا troisième recette راني حطيت لو بان دو مي نحيت له كامل لي بور هادوك لي كروت. الوغ حطيت 3 هنا 3 هنا 3 صافي 9 بورسيون تاع لو بان لي وسيت شويه بالحلال لصقتهم هكذا شويه بيناتهم باش ما يتحلوش هكذا. je les ai collés un petit peu avec mes doigts et le rouleau. Voilà, donc هنايا voilà ça راهم يبانوا. je vais mettre هنايا du fromage هكذا. je vais tartiner كامل fromage. Voilà. هذه ندير لها مايونيز
un mélange de mayonnaise et de moutarde. نخلط لا مايونيز مع لا مoutarde هكذا قسم مغرفه. نحط هنايا في هذه لو دوزيام كامل. فوالا. essayez de fermer bien, souder هادو les bords, سوديوهم bien باش ما يتحلوش. هكذا. et la troisième نعاود نولي le fromage تاعي تاني. je vais étaler du fromage هكذا généreusement هكذا. Voilà, donc on a dit هذه c'est du fromage, mayonnaise, moutarde, fromage. هنا ندير لا طابوناد هذيك ثاني. je vais les étaler هكذا sur le pain تاعي كامل. La deuxième ندير la tapenade l'olive verte هكذا. je vais l'étaler. نزيد la troisième ندير نحط عليها البيستو هذيك لا صوص بيستو هكذا. فوالا. ونحط عليهم لي فروماج تاع لي زامبورغر هكذا. فوالا. فوالا. فوالا دوك راني درت لو فروماج هذوك لي بورسيون لي تارتين. جي رولي ان وحطيتو دون دو بابيي فيلم نغلقو عليه هكذا و جو في الميتو فري environ 20 minutes. هاوليك جو في refaire la même chose هنايا هكذا. vous allez serrer. Voilà, je vais le mettre ici. Voilà, je vais le rouler sur lui-même هكذا هكذا. je vais faire des petits rouleaux هكذا ونحطهم في الفريغو. راني درتهم سي دي بتي رولو نحطهم dans le frigidaire, enfin dans le congélateur 10 minutes نعاود نخرجهم باش نقطعهم. Voilà, j'ai fini le travail. هاهم les plus petits canapés les درتهم كملتهم كامل. c'est pour des anniversaires, العرضات, وليمات هكذا. Voilà le rouleau اللي درت au frais. هاوليك عمليك قطعتهم. هادو سيد لي بو خرجوا لي صغار. عمليك شابين. ils sont présentables. عمليك الاخرين تاني. عمليك اللي حطينا كامل. alors j'ai mis des petits cure-dents pour garnir, pour rappeler ce qu'il y a dedans. Il y a du fromage, il y a des olives كامل. عمليك c'est un rappel.
هم السردين اللي درت اون غولو هاوليك طابلي. قلت لكم يفو شوازيغ برك لا ساردين كي تكون كبيره شابه تخرج لكم ما شاء الله، تخرج شابه لا غولاد هذيك. هاي ليك فوالا، هم ليك لي غاليت دو ساردين اللي درت تانيك، هم ليك هنا. وهاي ليك لاصوص تاعي اللي قلت لكم تحطوها كي تسقوا، هم ليك. هاي ليك، هاي ليك، ها اللي عطيت لكم لا غوسيت. فوالا جو كخوا كو جي فيني، جي تو بريزونتي. فوالا ان شاء الله ان شاء الله تعاودوها تديروهم سيوهم، تنجحوا فيهم، وان شاء الله فوالا ان شاء الله دون اون بروشين فيديو نقول لكم صحيتو يا لي زابوني، راكو تدعموا فيا و vous m'encouragez comme je vous encourage à être fidèle aussi, à suivre mes vidéos. C'est toujours bon d'être curieux, de voir, d'apprécier. Moi je reçois, je lis toujours vos commentaires. Inch'Allah ça sera de plus en plus bien, et Inch'Allah تكبر العائلة كما يقولوا. و je vous dis au revoir إلى فيديو واحد أخرى. السلام عليكم ورحمة الله وبركاته.